كما يكنيكم تخاتي مدفانات عنا بدكتور موسى سلام عنا نقول لكم عبد زلهم وقنركم دا تمنه سالساي كفار بزعبا حمام أزمة قريبا نركو وقصلت لمعتي انه كمتي أقدم بليه قرصوز فتنكو حمام أزمة بقطع سرعات مستنفاس بسرو دما مجبات شوادات نقولكم ما زقومو سندقي سلازنكي زعتو زقبو متن أير سلاز واحد سعب كستات ويفصام وخانو قريت أنيري أبنائي لمعتي زعباي بحمل كسا حطو الملسن بابلي توصاخب كفتني حمام أزمة سلام تايو أب جزيرتي زقاد الزبل حتى بوزحات حمومات يقرب يوم أزلو تزي أو كل حمومات كالرأز خيديو نسمى بمنكاي متأن مقصة بالنت تزعاتو أيار زحرس لزي خون نتي الجوادا كم تشبات لزي قبرو توسخي متأن كورتسون زبح الهرمون أب جزيرتي سلازنكي أقدات خفال نازل الفرهات سلازقنا بو بيلو اتسنتاقيت يقدمو يقدمو اتمتن عير ذاتو يوحد كالون زين اقرب له نقر له ازما نبزو حساب مدقسي تعاطي وعيلو نفاس رخي وسلازي وعيل تعابي وعلمو اتتعب عير بعلو هذا خالي عاد ما ندكس نازما دقاس رقحي كخون خديو توصحي أبتي تنصفوز على عرات رجع تواجدوا تنحدرونا كوبرتاه نقدن كلنا كنكو حموس لنقل زيون أبقر يدما كافرناشين مترأسين كابو تمساسالي زخانة نقطع عدم نقر كقوا نفسه كمس سلسخل ما دقسينا نصنو محلاو نفشا معير كم زعتو بمقبار كنايتي دقسينا ملاس تمقلو كنوحدو كم نخيل مفلات أقداسي اللو كمتي أقدم بله قرطو تنعخو دقس أزما مشت سلز العال اتحمم وزبي حمامو انت دقيسكوس كوبروز قبوم سقعنا بحكم يبسح فلات أقداسنا تسألو قدامي هيد مبار زي مرباش ناتو مرباش أكلا طفا مسنفاسكا قلتي فوق سلزهوخو أكل كخرخوز خير متن أكسجين كم زوحد سلزقبرو نسمعيكا كلا علمو أبقلو لو يابرا عدي كم كوستكا يخيريو كلاي أبقيزي مستنفاس نقدام المستنفاس مفكان أقداس نسالو اتتو هلا لما كربون دايوكسيد زيادة تدفيو مزوص كم قبر مرسي عير كسحب سلاز حق زكا سالسي عب مدكسي خامس كوس بغفات نصوح عير المركاب مفتان رابعي بزحوم تنفاس بمركع تنفاس تسأل خابصة بالناس كواتس سلاز كبر تستاني حافظاسي موساد معارو ما حاكم ذهب كا مدهنيش بقبو متكام اتهي تنصق ايروسول فينتورين زبحال مدهنيت ويدما كاله ناي سالبوتامول برونكودايل تربالو نتتجبط اشان بقاير كفتح زقل مدهنيت بقبو متكام ابزي حدث سبات كردو زلو غداي ازي زنصق مدهنيت بمالسكا غاز وهاب ايروسول سي مغلصي برت احمام غيرم وصفو زغين جيغا هاي مخانو مغنزب أقداسنا سالو مغناتو قطيفو ما انت خسرح ملكع تنصق غاز تساريح اللومبر كم مغلص برتعن كبداتن غيركا خوست يبلون حجي حمام اغوانيفو كم بيدنا كم بدوها خامن فتنا بمنتهي ميلاخه خنكالا خلو نقال ندكتي حمام أزمة زسعون تنقطاتن رقحتاتن أزيوم بزحاتيوم أتي مسرح مليلاي حلاق لاخي يخون مبر بولك مفزات كقوان في زخيل قبراو زخوناس كنت خمزو اللهم فلات المكرخال أقداسنا كمزو اللهم فلات أقداسيوم هزان أبقيزي مولادو تحاده هزان دهر مولادو تهزان تكسر له خفلي بتقول له جرقي كنقف كسري كبا
ንህፃን ፀባ ጡባደ በቀሊሉ በቀፃሊ ምሃብ ተወሳኺ ነገር ዘይምጅማር ብሓፈሽኡ ኣዝማ ወይ ቁጥዐ ዘምፅእ ኣሊልኻ ንምክልኻል ኣፀጋሚ ጉምትያት ይኹን እምበር እቲ ከባቢ ንፅህንኡ ምሕቃብ ኣብ ዘይእዋኑ ኣድላይ ንዘይኮኑ ንደግሲ ክዕድሙ ዝኽእሉ ረቑሑታት ምውጋድ ኣገዳስነት ኣለዎ። እቲ ህፃን ፍርዚ ምስ በለ ሓድሽ ፍርናሽ ብምግዛእ ናብቲ ሓድሽ መዳቕሶም ምስስጋር እንታይ ዓይነት ግብረ መልሲ ከም ዝሃቦ ምስትውዓል ኣገዳስነት ኣለዎ። ከም በዓል ዕምባባ ናይ ፅገታት ከምኡ ጨና ፈረንጂ ኣዝማልቶ ኦሞ ሳሙና ክፈጥሮ ዝኽእል ነገር ብምድላይ ምውጋድ ኣገዳስነት ኣለዎ። ብተወሳኺ ተኽለ ቁጥዐን ሕማም ኣዝማን ዘዕድሙ ረቑሑታት ንምክልኻል ብርክት ዝበለ ፍረታት ምምጋብ ኣሕምልቲ ዓይኒ ዓተር ካውሎ ምምጋብ ፅሟቕ ፀብሒ ውን ኮሚደረ ብብዝሒ ምውሳድ መጠን ጨው ምውጋድ ካብ ሱፍ ዝተሰርሐ ዘይቲ ምምጋብ ትሑት መጠን ጠስሚ ወይ ስብሒ ምምጋብ ምጡን ስጋ ፀላም ከብዲ ወይ ኩሊት ምምጋብ ኣገዳስነት ኣለዎ እምበር ስርዓተ ኣመጋግባ ንደግሲ ኣብ ምክልኻል ኣበርክቶ ስለ ዝገብር ስርዓተ ኣመጋግባና ምፍላጥ ኣገዳሲ እዩ። ምክንያቱ እቲ ንደግሲ ዘዕድም ረቑሓ ኣልሊኻ ንዕኡ ምውጋድ ካብቲ ብርቱዕ ሕማም ክንከላኸሎ ከም ንኽእል ምፍላጥ ኣገዳስነት ኣለዎ። ማዕረ ማዕሪኡ ምስ ኣዝማ ቁጥዐ ወይ ኣለርጂ ከምቲ ኣብ ቀዳማይ ክፋል ገሊፅዮ ዝነበርኩ ዝተፈላለዩ ዓይነት ደቀ ህይወታውያን ባልዕ ከም በዓል ቁማጤ ወዘተ ክዕድሙ ስለ ዝኽእሉ ከባቢኻን መደቀሲኻን ብንፅህና ምሕላው ወዝቢ ደግሲ ምዝህሉ ኮበርታ ፍርናሽ ምቕያር ምዕፃብ እቲ ገዛ እኹል ንፋስ ከም ዝረክብ ብምግባር ኣገዳስነት ኣለዎ። ንምጥቕላል ሕማም ኣዝማ ሓንሳእ ከም ዘሎ ምስተረጋገፀ ዘይገድፍ ንደግሲ ዘቃልዑ ረቑሑታት ብምላይ ንዕኦም ብምውጋድ ክንመልኮ ወይ ክንቆፃፀሮ ከም ንኽእል ብምፍላጥ ከባቢና ብትኩርነት ብምክትታል ክስቅያት ብምንካይ ብዘይ ዝኾነ ፀገም ክንነብር ከም ንኽእል ምግንዛብ ኣገዳስነት ኣለዎ። ብተወሳኺ ሓደ ኣዝማ ዘለዎ ሰብ መድሃኒት ስለ ዝጀመረ ክለምድ ኢሉ ነፍሱ ከሳቐ ከም ዘይብሉ ኣድላይ ኣብ ዘይኮነ ሰዓት ምስ ሓኪሙ እንዳተራሃደ ስሩዕነት ብዘለዎ ገባብ ምክትታል ብምዝገብር ብሰሩ ክመፅእ ዝኽእል ስቅያት ክነክእ ከም ዝኽእልን ክመፅእ ዝኽእል ሕልኽላኽ ጥዕናዊ ፀገማትን ተምሃራይ ዘይኮኑ ብኩራት ካብ ትምህርቲ ሰራሕተኛ ዝኾኑ ድማ ብኩራት ካብ ስራሕ ምውሓድ ከም ዝከኣል እንዳዘኻኸርኩ እቲ ጉጉይ ርድኢት ኣብ ሕብረተሰብ ሰሪፁ ዘሎ ሓደ ሕማም ኣዝማ ተላጋባይ ከም ዘይኮነ ካልኣይ መድሃኒት ምስ ጀመርካ ምግዳፍ ከም ዘይከኣል ዝብል ጌጋ ምዃኑ ሳልሳይ ዝኾነ ፎኪስ ሕማም ኣናኢልካ ከይረኣኻ ንደግሲ ሕማም ኣዝማ ስለ ዝዕድም ብኣግባቡ ብምሕካም ስቅያት ክነውሕድ ከም ንኽእል ምግንዛብ ኣገዳስነት ኣለዎ። ኣብ ዝመፅእ እዋን ብካልእ መደብ ስካ ንረኸብ ሰላምን ጥዕናን ንኩላህና ኣብ ዘዘለናዮ